اسلام عليڪم دوستو مان صحافي سوشل ورڪر محب جوڻو مون سان گڏ هن وقت موجود آهي اسان جو بهادر همٿ ڀريو ايماندار شريف سچ جو ساٿي سوشل ورڪر ساٿي وزير انڙ عرف جمعو جڳاڙي ۽ هي اليڪشن ۾ بيٺو آ هن کان وڌيڪ معلومات پڇون ٿا ته هيسي تائين تنهنجي ڇا پوزيشن آ انتخابي نشان ڇا آهي وڌيڪ پاڻ وات وڪيل آ ۽ ڪنهن تعارف جو به محتاج ناهي اچو ته هن کان پڇون. السلام عليڪم ڪنهن تعارف جا محتاج ناهيو انهي ڪري اسان جو محتاج ها تعارف توهان جو محتاج آ انهي حوالي سان توهان اليڪشن ۾ بيٺا آهيو ڏک ڪهڙا ڏٺا ڏسو پيا سک ڪهڙا ڏسو پيا تفصيلي ٻڌاء پنهنجو. پهرين ته توهان سلام ورايو انهي جو جواب ڏيان وعليڪم سلام جي ۽ الله جي مهرباني آ انتخابي نشان سڀني کي خبر آ ته اسان جو نشان آهي انساني اک هاڻي جنهن کي ڏسڻ واري اک هوندي جنهن جي اکين ۾ حيا شرم جو نسخو هوندو ته اهو اک تي ٺپو هڻندو ۽ ٻي ڳالهه مون ٻڌائيندو ته هي مان پنهنجي زندگي تاريخ ۾ جيڪا معنيٰ بهترين انٽرٽينمينٽ واري اليڪشن ڏٺي آهي اها هيء ڏٺي آهي. اڇا اهو ڇو ڀلا ڪيئن؟ ان ۾ وڏي هڪڙي تبديلي اچي وئي آهي جو ڏسون پيا ته ڀوتار فونون پيا ڪن ابا اچون ٿا اوطاق تي ڪو ماڻهو لڪيو وڃن مهنگائي لڳي پئي آهي ڪير به آهي منرل واٽر وٺي ٽن وٺي بسڪوٽ وٺي ڪٿان ڳوٺ واريون مايون هينئر رليون ڪونه ٿيون ڏين اڳي ماڻهو مايون رليون ڏينديون ته ڀاء رئيس ٿا اچن ته ماڻهو تياري ڪندا ها ڀاء رليون وڇائڻ لاء هاڻي مايون رليون ڪونه ٿيون ڏين اسان جون ميريون ٿيون ٿي وڃن هاڻي مون کي رليون به ڪونه ٿيون ملن ڳوٺ ۾ ۽ اسان الله جي مهرباني سان مان هن مهل تائين ورڪ ڪونه ڪئي آهي ماڻهو ڀڄ ڀڄان لڳي پئي اٿن ڏينهن رات ننڊون حرام سڪون حرام گاڏين جا تيل خرچ هينئر مون رڳو چار پنج پنا فليٽ ٺهرايا ڏهه کن جهنڊا ٺهرايا آهن پنهنجو جيڪو آهي منهنجو جيڪو منشور آهي جيڪو منشور مون ڏنو آهي ته پنهنجي يو سي جي ماڻهن جي لاء پهرين مرحلي ۾ جيڪو آئون 50,000 نوڪريون ڏيندس 20,000 گهر ڏيندس اسان ان منشور تي قائم آهيون انهي جي لاء ڪري ماڻهو مون کي پيا فونون ڪن ته اڇا توهان کي ڇو ٿا ڪن فونون؟ اسان ڏي نه اچ اسان ڏي نه اچ ووٽن لاء ته اسان ڏي اچ ئي نه. ڇا ووٽرن کي ضمير جاڳيو آهي جا ڏسڻ واري اک نه چوندا تون اسان لاء ووٽ لاء اسان کي تون چئو ئي نه نه اسين ووٽ پاڻ ئي ڏينداسون. اڇا ڇا ٿا سمجهو توکي ووٽ پاڻ ئي ملندا ڇا انهن کي اک جيڪا آهي اها ڏسڻ واري اک ڏسندي ته بينر نه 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 يا ضمير جاڳي پيو ماڻهن جو ماڻهن جو ضمير ماڻهن جو ضمير معنيٰ ماڻهن ۾ پاڻ ٿا چئون نه سنڌي قوم ۾ شعور ڪونهي آئون ٿو اڄ دعويٰ سان چوان ته وڏو شعور اچي ويو آهي ماڻهن ۾ ڇا اڳ ۾ اڳ ۾ جيڪا وڏا هوندا هئا نه پنهنجا ابا رئيس ٿو اچي سائين ٿو اچي ڇورا ڳالهائجو ڪير به نه هاڻي اهي سڀ پوڙها مري ويا سڀ پوڙها گذاري ويا مري ويا هينئر بابا ڇورا آهن ايڏا ڏنگا آهن جيڪي پڙهيل لکيل آهن پر اڄڪلهه جو جيڪو اڻ پڙهيل ڇوڪرو آهي جيڪو گاهه پٺو ڪري ٿو نه انهي ۾ به شعور آهي ڳالهائي ٿو. اڇا ڀلا پوڙهن ۾ شعور آيو آهي ڪراڙن ۾ پوڙهن ۾. ها ۽ ڪراڙن ۾ به شعور آيو. پوء چوندو بينظير کي ٿي ووٽ ڏيون. نه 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 ڏس نه اهو ماڻهو جيڪي هنن جا جيڪي ڪوڙ ٻڌي ٻڌي نه ڪوڙ جي چوندا آهن ڪا به پاڙ کت ڪونه هوندي آهي ضرور ڪوڙ به ته ختم ٿيندو نه. اڇا پوء مرد پاڻ ته سوشل ميڊيا جتي هلايون ٿا سجاڳي ڏيون ٿا يا هاڻي ڏس نه هاڻي ڪراڙيون ڇا ٿيون ڏسن ڪيئن سجاڳي ٿي هاڻي ڪراڙين ۾ اها سجاڳي آئي آهي ته جتي وڃون ٿا گهر ۾ ته چونديون ته اهو شهبازو ته انڌو اٿئي مار پئس ايڏي مهانگائي ڪري ڇڏي آهي گيهه 600 رپيا ڪلو انهي کان ته امرو ڀلو هو مايون وري ائين ٿيون چون ائين ٿيون چون مون پنهنجي ڪنن سان ٻڌو آهي انهي کان ته ڀلا نڀاڳو امرو ڀلو هو اهو شهبو گنجو ڪو مري الله ڪا باهه لڳيس انهي ته اسان کي تباهه ڪري ڇڏيو پنائي ڇڏيو اٿس انهي کان ته امرو ڀلو. اڇا ڀلا پيٽرول جي مهانگائي يا شهباز شريف جي اچڻ سان هوٽلن تي به رش گهٽ ٿي آهي وڏو فرق پيو آهي نه هوٽلن تي نه پر توهان ڏسو نه اڳي ۾ اسين بازار ۾ ايندا هئاسون نه ته موٽر سائيڪل ٽرون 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 هينئر بازار ۾ موٽر سائيڪل به ڪانهي ڪا تيل مهانگو آهي شهر اچي ڪير ۽ جيڪڏهن اڇا ممتاز سيال جي ته هوٽل تي به رش ڪانهي رش ڇو ڀلا نه ڏس اوور آل مهانگي چانهه جي ڳالهه ڪانهي پيا هاڻي اڳي ۾ معنيٰ سو روپيه پيٽرول هوندو مثال ڳالهه هاڻي تون جيڪڏهن قاضي احمد پاڻ به هڪ ٻئي سان ملڻ ايندا سڪرنڊ سو روپيه ڀرائينداسون نه هاڻي انهي جڳهه تي پاڻ 300 روپيه ٿا ڀريون اوٽ موٽ هاڻي 200 روپيا اهو ايڪسٽرا خرچ ٿي ويو نه هاڻي جيڪڏهن هڪ ٻئي ڏي اچون ٿا ته سوچي سمجهي ٿا اچون يا ته هڪ ٻئي سان صلاح ٿا ڪيون دادا ڏيڍ سو تون ڏجان ڏيڍ سو يا ڪو قاضي احمد وڃون ٿا سڪرنڊ وڃون يا ڳوٺان ئي شهر ٿا اچون ته پهرين گهر گهر وڃون ٿا ماڻهن کان چون ٿا ادا ڀاء شهر ڪو هلي ته آئون کنيو هلانس ماڻهو ائين ٿا ڪن اسان به ائين ٿا ڪيون ادا شهر ڪو هلي ته آئون کنيو لانس. پوء جيڪڏهن ملي ٿو ته ادا مهرباني ڪجان اڌ تون ڏي اڌ آئون 300 گاڏي تيل کائي ٿي 150 ڀلا جي 150 کائي ٿي 75 روپيا تون ڏي 75 چوندو ابا ٺيڪ آ پر جتي ڪرايو 20 روپيا هوندو هينئر ٻهراڙي جي ڳوٺن جو ڪرايو 60 70 روپيا ٿي ويا ته ان کي جيڪڏهن اهو ماڻهو چئي ٿو ته جيڪڏهن مونکي موٽر سائيڪل کنيو ٿو هلي جلدي ۾ ته 70 80 روپيا اڌ معنيٰ آئون ڏيانس ٿو ته اهڙا حالات ٿي ويا اڃا حالات خراب ٿيندا. تون خوش ڇو آهين؟ ذرا بيٺو آهين اميدوار پريشان رات ڏينهن اکيون ڳاڙهيون تو وٽ ويگو به ڪانهي ويگن جو خرچ. نه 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 آئون خوش انهي لاء ڪري آهيان جو مونکي الله جي مهرباني آهي نه ڪو کٽڻ جي ڪا خوشي آهي نه ڪو هارڻ جو ڪو ٽينشن آهي ٻڌي نه آئون ٿو چوان بيهون هنن سان بيهون هن جو بيهي مقابلو ڪيون اسان کي ڀلي ماڻهو ووٽ نه ڏين اسين بيهنداسون ماڻهن مان خوف ختم ٿيندو اها ئي اسان جي وڏي مان وڏي ڪاميابي آهي جيڪو انقلاب اسين آڻڻ ٿا چاهيون ڀلي اسان تي پريشر وجهو اسان کي خريد ڪرڻ جي ڪوشش ڪيو ڀلي ڪجهه به ڪيو پر نشتا. اڇا وزير ضمير خريد ڪرڻ ته تنهنجو مشڪل آهي ڪير به خريد نٿو ڪري سگهي ڀلا تنهنجو پير ڪو مرشد ڪو گر آهي جنهن کي هو وڃن ۽ ان کي چون وڃي ها سائين بلڪل هر ڪو مرشد وارو آهي پر جيڪڏهن مرشد منهنجي اهڙي غلطي ڪئي ۽ مون کي چئي هٿ کڻ ته مان ان ڏينهن مرشد مٽائيندس. مرشد کي. پر پنهنجي اصولن تي سوديبازي نه ڪبي. مرشد کي چئبو هليو وڃ مرشد سڄي سنڌ ڀري پئي آ وري ٻه ٽن مهينن لاء ڪانٽريڪٽر تي ٻيو مرشد ڪنداسون. ته ان ڏينهن تو چيو ته جي اک ڏسڻ واري هوندي ته مون کي ووٽ ڪندا. ڇا تون برياني جو بندوبست ڪندين ٻين وانگر؟ ڏس نه هي آئون دوستن کي ٻڌائيندو هلان ته هي پهريون چڪر آئون اليڪشن هي بلدياتي ڪونه پيو وڙهان اڳ ۾ به آئون ڪائونسلر سيٽ تي اليڪشن وڙهي چڪو آهيان 2000 منهنجي خيال ۾ 18 ۾ جنهن ۾ مون 70 ووٽ کنيا ها ووٽ کنيا 70 ووٽ کنيا 70 ووٽ به اهميت ٿا رکن هينئر چڱن ڀلن کي پنهنجي گهر جا ووٽ به ڪونه ٿا ملن ماڻهو اها ڳالهه ٿا ڪن نه ته هاڻي انهي ٽيم تي جيڪا مون پاليسي جوڙي ته اهو ته ٽيم اڃا ٻيو هينئر ته انهي ٽيم تي مون پاليسي اها جوڙي ته جيڪي منهنجا وونٽر هئا انهن چيو ته بابا وونٽ تنهنجو آهي ته پوء ان کي مون چيو توهان جيڪا مخالف پارٽي آهي نه جهنڊا انهي جا کڻو نعرا انهي جا هڻو گاڏيون انهن جون استعمال ڪيو برياني انهن جي کائو وونٽ مون کي ڏيو هن دفعي به انشاء الله اها ئي پاليسي مون جوڙي آهي ته جيڪي منهنجا وونٽر آهن ان کي چيل آهي منهنجو توهان جهنڊا هن جا کڻو نعرا هن جا هڻو، گاڏي هن جي ۾ چڙهي وڃو ڇو ته مان افورڊ نٿو ڪري سگهان نه غريب آهيان مان ته ڪرپٽ ته نه آهيان نه يا مون وٽ ٻني ته ڪانهي نه يا مون وٽ مال ته ڪونهي جو مين کپائي جيڪو اليڪشن وڙهندس ڪجهه به نه آهي نه ٺلهن ٺونٺن تي لٿا آهيون ميدان تي الله ۽ الله جي حبيب جو آسرو آهي سو اهي ماڻهو نعرا به انهن جا پيا هڻن گاڏي به انهن جي ۾ چڙهندا برياني به انهن جي کائيندا ووٽ مون کي ڏيندا ان کان وڌيڪ ڪهڙو انقلاب کپي توهان کي اڃا ڦاهو کپي. ٻيو دفعو اليڪشن ۾ تو چيو ته مان بيٺو آهيان پوء اڳتي ڪيئن ڪامياب ٿيندي تو ڇا سوچيو آهي ٻيو دفعو سمجهين ٿو ته تو ڪامياب ٿيندي ماڻهو ووٽ توکي ووٽ ڏيندا پهرين توکي ٿورا ووٽ مليا. ڏس نه معنيٰ سياست ۾ هاڻي مثال عمران خان وزير اعظم ٿيو مثال هڪڙو مثال ٿا ڏيون هو ٿو چئي ته مون 21 سال لڳاتار جدوجهد ڪئي آهي ته مون کي ته اڃا چار سال ٿيا آهن نه ڏسو ته 18 ۾ آئون ڪائونسلر سيٽ تي بيٺس هينئر آئون وائيس چيئرمين تي آهيان وري نيڪسٽ اليڪشن ۾ آئون وري چيئرمين تي بيهندس وري انهي کان اڳي اليڪشن ۾ آئون ايم پي اي تي بيهندس وري انهي کان علاوه ان اڳتي هلي ايم اين اي تي بيهندس اسٽيپ باء اسٽيپ اسٽيپ اسين پنهنجي جيڪا جستجو آهي اسان جي جيڪو ورڪ آهي اسين اهو ڪنٽينيو جاري رکندا اينداسون انشاء الله هار لا يا جيت لا يا بيهڻ لا نه اسان کي هار جو ڊپ به ڪونهي ۽ جيڪو جيت جو ڊپ آهي اسان کي معنيٰ خوشي آهي ته هڪڙو اسان جهڙو معنيٰ مسڪين غريب ماڻهو معنيٰ هڪڙو هاريء جو پٽ جنهن وٽ معنيٰ فارم جا پئسا به معنيٰ دوستن چندو ڪري ڀريو آهي ۽ ڪيترا هينئر ماڻهو کپي ويا دڙڪن تي دهمانن تي ٽرانسفارم تي نوڪرين جي لالچ ۾ توهان کي ٻي سيٽ ڏينداسون اليڪشن کٽڻ کان پوء يا جيڪي ڌمڪيون هيڏانهن الائي ڪيترا ماڻهو هئا سوين هزارين ماڻهو ڀڄي ويا اتي اسان جو معنيٰ ثابت قدم رهڻ هڪڙي وڏي انقلاب جي نشاني آهي اهو ئي ٻڌايون ٿا ته ڀاء اسان جهڙو سڃو جيڪڏهن هن جي آڏو بيهي ٿو وڃي اها اسان جي ڪاميابي آهي انهي لاء ڪري توهان بيهو توهان اهو ئي ماڻهو ڪامياب آهي ڪامياب آهي هن ڌرتيء تي ۽ جيڪو اصولن تي سوديبازي نه ڪري. اصول پرست ماڻهو ڪڏهن به شڪست نه کائيندو. توهان چيو مون سان ٿورا ماڻهو گڏ آهن ۽ ٿورن ٿورن کان مٿي اسٽيپ باء اسٽيپ چڙهندس. پوء توهان جو مرشد ڪهڙو؟ توهان جا سوشل ورڪر ساٿي توسان گڏ ڪهڙا بيٺا آهن؟ توهان جا ڪجهه يار دوست مالي مدد ڪهڙا ٿا ڪن؟ ڪجهه نالا کڻ مرشد جا. ڏس نه مان نه ڪو ڪنهن مرشد کي چيو آهي توهان منهنجي مدد ڪيو، نه ڪو مون پنهنجي سوشل ورڪرن کي چيو آهي منهنجي مدد ڪيو، منهنجي ڪا مالي مدد ڪيو، نه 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 مون سان گڏ جيڪي اسان جو جيڪو پنهنجو ٺهيل آهي سسٽم جنهن ۾ اسين ٽي ڄڻا اسان جو پينل ٺهيل آهي هڪڙو جنهن ۾ دلشير مگسي آهي يا هڪڙو ساگر مل آهي اسان ٽن ڄڻن جو پينل ٺهيو آهي ۽ اسان ٽئي ڄڻا ثابت قدم اڃا هن مهل تائين اسين آهيون ۽ انشاء الله الله ۾ اميد ٿا ڪيون ته آخري رات تائين به اسان ثابت قدم رهنداسون ۽ اليڪشن معنيٰ اسان اسان کي اليڪشن وڙهڻي آهي ڪهڙي به طريقي سان ڀلي مارين ڪهاڙيون هڻن بندوقون هڻن ڪجهه به ڪن اغوا ڪرائين اسان کي اليڪشن وڙهڻي آهي اها ئي اسان جي ڪاميابي آهي اهو ئي ڪاميابي جو رستو آهي. جيئن ته دوستو وزير انڙ عرف جمعو جڳاڙي آخر ۾ جيڪا هن پوائنٽ ڪڍي ته اسان جو بيهڻ ثابت قدم آ ۽ اليڪشن وڙهڻ آخري دم تائين وڙهڻ اسان جي ڪاميابي آ.